سلام آقا راننده۔ وعلیکم السلام جناب۔ تو مرچی اول نفریں گوزگاہ تا کمربند بستا، ما ترا به عنوان جایزه 5 میلیون تون دیں۔ 5 میلیون ما ترا دیں، تو چیے کنے شام؟ من گواہی نامے ءَ گروں۔ چی؟ گواہی نامے ءَ گروں جناب۔ ترا دن گواہی نامے نی؟ جناب سروان، یہ دروگ باندی، یا ٹیم شراب وا وسرا رپٹی۔ شراب ورے رانندگی ہاں کرے؟ ابا تر دار اندو گوشتے دوزی ماشین مارا ترگا۔ نی مارے پولیس ساگا شر۔ چی؟ ماشین دوزی اش میں؟ انگا مرزا نہ رستگی؟ صندوق توکا چیزی آوازیں۔ آ مسافری ماشین ءَ جاگانی میں صندوق کپتا۔ آقا رانندے، صندوق پچ کن۔ پکا صندوق آقا رانندے بیا۔ تو قاچاقی مردم برگے مرزا؟ ما انا، مارے پکنکا۔ ماشین نہ جا، تو یہ گپاں بل جناب۔ خب۔ نی تو ہمیں 5 میلیون کہ من دے، شان نقد بدے، کارٹے مجن۔ پرچا کہ منا چک برگشتی ہے، انچو تو بجنا اے کارٹا بانک کشی، منا نقد دے بدے۔ اوہو، تو اس کی جرمی ہے وا۔ 5 میلیون دائے نا۔ انگت 5 میلیون تو لوٹے۔ مدام تنها و تنها و دلم، چو شامی بی فردا و دلم، چو کشتی بی ناخدا و اسیر دریا و دلم۔